بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد عمران تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل ٹی وی ایچ ڈی۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو تے جتھاں ہوسو تے خوش ہوسو تے اللہ دی مہربانی نال میں وی ٹھیک ہاں۔ تے تساں اے ݙسیسو کہ اڄ کل تہاݙا کیا کاروبار تھیندا پئے، کمنٹ دے وچ ݙسیسو کہ تساں اڄ کل کیڑھا کم کریندے پئے وے۔ تساں کمنٹ ݙسیا کرو کہ ساکوں پتہ لڳے کہ اساں اوندے مطابق تہاکوں ویڈیو بݨا کے ݙکھاؤں کہ تہاکوں مزہ آ ونڄے۔ توں پہلے ساݙے جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو تے انشاءاللہ تہاکوں ول ویڈیو ݙکھینے آں تے مزہ آ ویسی انشاءاللہ۔ میں نے ابھی ابھی دیکھا ہے کہ یہاں پر سانپ دربھے چ وڑ ڳئے۔ ولا جو اوکوں ڳولیم، او ݙٹھیمی تاں او گلائی ہئی۔ الحمدللہ، الحمدللہ، میں شکر گزار ہاں کہ جیڑھے بھرا میکوں سپورٹ کریندے پئن، میݙی ویڈیو ݙیہدن، میکوں اچھے اچھے کمنٹ کریندن۔ الحمدللہ، انہاں بھراواں دا بہت بہت شکریہ۔ کالیاں زلفاں والا دکھی دلاں دا سہارا، کالیاں زلفاں والا دکھی دلاں دا سہارا، قسم خدا دی مینوں سب نال پیارا۔ تہاݙے اڳوں ہک سوال ہک کریندا پیاں، تساں جواب میکوں کمنٹ دے وچ ݙیسو انشاءاللہ۔ امید ہے تساں جواب ضرور ݙیسو۔ سوال ساݙا اے ہے کہ گوشت ہے تے او جیڑھا تاں اوکوں کھاؤں تاں حلال ہے یا اگر وچیسوں تاں حرام ہے؟ او تساں کمنٹ لازم ݙسیسو۔ وݙا گوشت ہے حلال، تے او ایویں سمجھ اگر آپ کھاسو تاں حلال ہے یا اگر ٻئے کوں وچیسو تاں ول حرام ہے۔ اساں کمنٹ لازم ݙسیسو۔ اے ہے۔ الحمدللہ سائیں، اڄ اساں کوٹدو شہر دے وچ آئے ودے ہاسے۔ اے تہاݙے سامݨے کوٹدو والا گرڈ ہے، بجلی گرڈ۔ تے اے تہاݙے سامݨے روڈ ہے، اے نہر پئی ہے، کالی پل والی نہر۔ اساں ایندے کیتی ویندے ہیں 88 والے پاسے۔ تے اساں آکھیا اپݨے دوستاں کوں شیئر کریندے ڄلوں ویڈیو۔ تہاݙے سامݨے اے نہر ہے، بالکل ایندے پاݨی کائنی، بس ایویں تھوڑا تھوڑا پاݨی ہے۔ باقی اے روڈ بالکل جیڑھا وچلا روڈ ہے، بالکل ختم ہئی۔ ماشاءاللہ ہݨ نواں بݨیا پئے۔ واہ چاچا واہ۔ ماشاءاللہ کوٹدو دا بڑا خوبصورت علاقہ ہے، الحمدللہ۔ اساں ݙیہدے ودے ہیں، اڄ وزٹ کریندے ودے ہیں ایݙے۔ تے اوئے، ٹرالی، ٹرالی، ٹرالی۔ کوٹدو والے دے اڄاں کماد کھڑن تے اڄاں دوست کھڑن، انہاں کوں کپیا کائنی، کماد میرے خیال ہے خراب تھیندا پئے۔ اتھے تاں نہر بالکل چھوٹی تھی ڳئی ہے نہر۔ اگر کوٹدو وچوں ساݙی کوئی ویڈیو ݙیہدا پئے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان کوں ضرور دبیسو۔ الحمدللہ بہت چنڳا علاقہ ہے، اس علاقے دا وزٹ کریندے پئے ہاسے۔ تے اساں آکھیا اپݨے دوستاں کوں شیئر کریندے ڄلوں لازماً۔ ماشاءاللہ، ٹرالی والا ہی پیا آندے۔ کوٹدو والے پاسے بالکل کݨکاں میکوں لڳدے کنیاں چھٹے نے تے کݨکاں ٻہوں لیٹ ہن، شاید کماد وچ ہوسی تے اوں توں بعد کماد پٹے نے تے ول کݨک چھٹی نے۔ کوئی رقبے اتھوں دے خالی پئن، کجھ کماد کھڑے تے کجھ اپݨی ضرورت دے مطابق کݨک چھٹی کھڑن۔ ماشاءاللہ، بہت خوبصورت انہاں دا ہے اپݨا پودے، بہت چنڳے لڳدے پئن۔ پل 88 اتھوں تقریباً 3 کلومیٹر سفر ہے۔ واہ ݙاݙا۔ الحمدللہ سئیں، سناواں ٹی پی لنک چوک سرور شہید پل 88 تے اساں پہنچے ہیں۔ اے پل 88 ویسے اساں اتھاں پہنچے ہیں الحمدللہ۔ مل کیتے سئیں گنا تیار تھیندا پئے تہاݙے سامݨے، تساں ݙیکھ سڳدے وے۔ اے سامݨے تہاݙے مچھلی فارم ہے، پاݨی ہݨ ایندے گھٹ کیتے نے۔ ول ایکوں ڈٹیسن تے ول کوئی تے کوئی مچھی والا نظام بݨیسن۔ بالکل نہیں ݙسدا پیا، تھوڑا پاݨی کڈھے۔ اچھا، اساں ایویں آکھے بھئی سارے نہریں سک ونڄن، اے نہر سکی پیاں، ساریاں سکیاں پئین ماسڑ۔ ہاں، انہاں دے پاسے پاݨی کائنی، بالکل خالی ہے۔ ویسے ماسڑ آپاں تک ٻیٹھے ہیں، اتھاں بھئی ہر شے اتھاں الحمدللہ ٹھیک ہے۔ اے اپݨا سناواں تے کوٹ ادو والے علاقے ڳئے ودے ہیں۔ تے اے تہاکوں ݙکھیندے پئے کہ اتھاں ہر شے ٻئی ٹھیک ہے تے اتھاں صرف درخت کائنی۔ اے ݙیکھ سڳدے وے، نہ ایݙو ہن تے نہ ایݙو ہن، اے کھجیاں مجھیاں ہن، باقی کوئی درخت ایݙے کائنی خاص۔ اساں ہݨ کوٹ ادو کولو ایݙو 88، 88 کولو ہݨ ویندے پئے اساں کھکھ موڑ ݙے۔ تے اتھاں ہک دوست کوں ملدے ہیں تے ول اساں انشاءاللہ گھر ویسوں۔ تے تہاکوں وزٹ کریندے ویندے ہیں، تہاکوں کہ اے سامݨے ݙیہدے پئے وے فارم ہے، اے بالکل سکے پئن اتھوں دے 88 والے علاقے دے۔ ٻہوں علاقہ اچھا ہے الحمدللہ۔ ماشاءاللہ، اے فارم ہے، اے فارم خالی کریندے پئن، اے تہاݙے سامݨے اے پائپ لڳا کھڑے تلے دا تے موٹر لڳی ہوئی ہے۔ تے ایݙے پاݨی سٹی کھڑے نہر دے وچ۔ پچھدے ہیں چاچا کولوں پاݨی کیوں کڈھدے پئے۔ اچھا چاچا، اے خالی کریندے پئے وے فارم کوں؟ جی ہاں بھائی، خالی کریندے پئے۔ اچھا، اچھا۔ جی ہاں، جی۔ تے اے رستہ بݨیندا پیا۔ جی ہاں، جی ہاں۔ تاکہ آوݨ والے بندے تنگ نہ تھیون۔ جی ہاں، جی ہاں، موٹر سائیکل ٹپ ویسن۔ پچھوں موٹر سائیکل آ ڳئے۔ ماشاءاللہ، ٻہوں سوہݨا پاݨی ویندا پئے، الحمدللہ۔ اڳاں ݙیکھو نہر سٹی کھڑے کہ فارم اݙو خالی کریندا پئے تے پاݨی آندا پئے ایݙے تہاݙے سامݨے ݙیکھو اے۔ اے نظام اے نہر وچ ویندا پئے۔ جی ہاں، جی ہاں، اے نہر سٹی کھڑے، اڳاں کہیں کوں ضرورت ہووے تاں لوڑ گھنسن۔ ہاں، ہاں۔ نہ تاں نہر ویندا پئے بس، اے تاں ٹھیک ہے۔ اے چاچا، اے ݙسا، اے چوکی دیر تک خالی تھیسی اے؟ کل تک اللہ دے حکم نال۔ تھی ویسی انشاءاللہ۔ تے اے ول کل ایکوں ایندے وچ ٻیا کیا کریسو ول؟ ایندے وچ کھڑی ہے مچھی۔ جی ہاں۔ بڑا جال والے اوسن مچھی کڈھے۔ ٹھیک ہے۔ جیڑھی مچھی نکلسی او اپݨا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چنڳی ڳالھ۔ ٻہوں خوبصورت علاقہ سئیں تہاݙا، اساں وزٹ کریندے ودے ہیں۔ اے ہݨ ایویں ݙیکھ نو لائن ڳنڈھی کھڑا سئیں۔ جی ہاں، جی ہاں، اے ماشاءاللہ، او ݙیہدے پئے ساں کہ تھوڑی جئی ویڈیو بݨا گھنوں کہ اپݨے ویوراں کوں ݙکھا گھنوں کہ ݙیکھو نظام ݙیکھو، پکا روڈ ہے تے اݙو موٹر لڳی ہوئی ہے، پائپ لائی کھڑے تے اے سامݨے تہاݙے پاݨی ویندا پئے۔ اے حال سݨاؤ چاچا، مچھی دا کیا حساب کتاب ہے، کیا ریٹ تے ڳئی ودی اڄ کل کلو؟ مچھی دا بس ساکوں نہیں پتہ، مالکاں کوں پتہ ہوندے، اساں تاں ہیں مزدور بندے۔ اچھا، اچھا، الحمدللہ۔ اساں اپݨی مزدوری کرݨے کھڑے ہیں۔ اچھا، اچھا۔ تاکہ انہیں دے اڳے پاݨی لوڑ ݙے کتھاں انہاں کوں ٹکا کر گھن، میں اپݨے طور تے بݨائے۔ جی، جی۔ اے کیڑھا چک ہے؟ چک سݙیندے یا کوئی ہے؟ اے سئیں جیوݨ والا کھوہ ہے۔ جیوݨ والا؟ ہاں، پل 88 دے اڳلے پاسوں۔ اچھا، اچھا۔ تے اوݙو او تھی ڳیا اپݨا کھکھ موڑ۔ کھکھ موڑ کولوں اورلی سائیڈ تے اڳوں مہاجر مارکہ ٻیٹھے۔ جی، جی۔ اوندے نال اے جیڑھا اے جیوݨ والا کھوہ ہے۔ جی۔ اڳوں 88 ہے۔ ماشاءاللہ۔ جی ہاں، اے فارم ہے جی اپݨا۔ جی، جی۔ بلکہ نے اساں صرف مزدوری واسطے۔ چنڳی ڳالھ ہے یار، مزدوری کرݨی چاہیدی ہے۔ اے ہݨ ݙیکھ گھنو، بالکل اے پہلے کپڑا پھٹے ہو ڳیا واسطے۔ جی، جی۔ اوکوں ہٹا کے جب ٻیا لائم اے رستہ نہ ہا۔ جی۔ اے او رستہ بݨائے میں ہݨ کوئی ٹینشن کائنا۔ جی، جی، راہ بݨائی کھڑے، موٹر سائیکل لا ٹپ ویسی، باقی جیڑھی وݙی گݙی آسی، ول بند چا کریسو۔ بند کریسوں، کپڑے دے اتوں گزرے ویسن۔ جی، جی۔ ولا چلا ݙے۔ ماشاءاللہ، ٻہوں چنڳا کم کیتی کھڑے وے۔ پہلے کپڑا پھٹے، سارا پاݨی۔ جی، جی، لڑھے پاݨی دی پاسے چکڑ آئی۔ ولا اوکوں بند کیتے، میں ولا ہݨ چلائی کھڑا۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ ہݨ الحمدللہ میکوں امید ہے جو ٹینشن نہ ہو۔ چلو ٹھیک ہے چاچا، اجازت۔ مہربانی صاحب، ٹھیک ہے۔ شکریہ۔ ٹھیک۔ اللہ جزاک اللہ خیر۔ ماشاءاللہ، اتھاں خوبصورت مالٹا اڄاں کھڑے تھیا۔ انہاں بالکل اڄاں پچے ہی کائنی، ݙیکھو کھڑے تھیا۔ اے حفاظت واسطے انہاں تار لئی ہے تے بھئی اڳاں بندہ نہ ٹپے جے۔ اساں ہݨ راہ کیتی آنے بشیر کوٹ والا۔ بشیر کوٹ تے پٹھان ہوٹل دے ول اساں ای گھر ول آسوں انشاءاللہ۔ فارم دی بوئے ٻہوں ہے۔ اساں ہݨ پہنچدے پئے ہیں اپݨے مین روڈ تے، ملتان روڈ تے۔ انشاءاللہ ہݨ روڈ توں نکلدے ہیں۔ اے روڈ دی جان چھڑیندے پئے ہیں تے وݙے روڈ تے چڑھدے پئے ہیں انشاءاللہ۔ اے سامݨے روڈ آ ڳئے سارا۔ اے روڈ ہی ویسی سارا اپݨا ملتان دا۔ چوک سرور شہید۔ الحمدللہ اساں ٻہوں سفر کیتے تے ہݨ تھک پئے بالکل۔ ساݙا ہݨ موٹر سائیکل روح نہیں آندا ٻہݨ دا، تے ساݙا روح آہدا جلدی جلدی تلے لہہ ونڄوں۔ تے اساں ہݨ اتھاں آ ڳئے ہیں، انشاءاللہ ہݨ پمپ تے آ ڳئے ہیں ہک تے۔ تے ڄلدے ہیں پٹھان ہوٹل، ول اپݨا وال شال بݨوینے ہیں تے ول اوں توں بعد ول گھر ویسوں انشاءاللہ۔ تے سامݨے پمپ ہی وے۔ چاچے دی حجامت بݨا تے ول ساݙے وی وال بݨا۔ چاچے دی حجامت بݨا کے چاچے دے گانے بݨا، میں کیا کراں؟ ویسے کالی مہندی لا ڳئے تاں ٹائٹ تھی ونڄے ہا۔ کݙݨ؟ اچھا، اچھا، اے سیالے the tension ہے تہاکوں۔ ہاں، نہیں، ہݨ اوندے بݨ ڳن وال نا۔ ہݨ ول، ہݨ میݙے بݨاؤ۔ تے بس ول۔ کݙے؟ چل ماسڑ، تیرا کم تھی ڳیا، ہݨ یار میݙے بݨا تے اللہ خیر کرے، ول ملدے ہیں اساں گھر۔ اوں سیٹ تے آؤں اساں۔ ٹھیک ہے۔ کوٹ ادو ڳئے ہاسے تے خیر خیریت نال اساں ول آئے ہیں تے کوٹ ادو والے ٻہوں پیارے لوگ ہن تے ٻہوں پیارا علاقہ ہے۔ تے امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے اگر اچھی لڳی تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے چڑھ ویسو۔ تے اتھائیں ہݨ اینڈ کریندا پیاں ویڈیو دا۔ نیکسٹ ویڈیو تک ساکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ اساں کوٹ ادو جاوݨا ہے، اساں کوٹ ادو جاوݨا ہے، بھاویں سر دی بازی لڳ جاوے۔ بائے بائے کوٹ ادو والیو۔